ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے کندھکوٹ میں خبر ڈیندا ہوں تا کندھکوٹ ویجو بڈاڻي میں 12 ربیع اول جی آمد جے حوالے سان اج 8 ربیع اول جے ڈیاڑے تے سنی تاریخ جے اگوان سنی تاریخ سٹی بڈاڻي جے صدر محمد علی چھجن جنرل سیکرٹری عبد الجبار چھجن جی اگوانی میں گوٹھ مولوی دڑو چھجن کھا ایک شاندار ریلی کڈی وئی ہے ریلی مختلف اندن تاں تھی گزری جتے مہمان خاص محمد یوسف قادری محمد حسیب بادری محمد حنیف مزاری بن میڈیا سے گالیندے چے تے ریلی کڈن جو مقصد یہ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم جی سنت ایں محبت کے عام کرن انے تے عمل کیو ونجے ہن چے تے اساں دنیا کے یہ میسج دین چاہیو تھا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم جو دین ہے انے کے پینجو کیو مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com